من الناحيه الاجتماعيه والاقتصاديه والبيئيه. اكثر من 50 شخص من اللي كنقول لهم حنا مخاله ولا اللي كيكونوا كيقلبوا في التورط ديال الزبل باش يجمعوا هذوك لي ماتيير، فهما تم الاستقطاب ديالهم. 50 غادي يشتغلوا هنا بطريقه مباشره و200 بطريقه غير مباشره. اوزون اللي كنقول بانها رمز من رموز الحلم المغربي، لان السي بدراوي بدا بوحدي كوم اسوسي اونيك. الان وصلنا لاكثر من 8000 واحد خدام في الشركه ومشاريع كبيره اللي غادي تكون في افريقيا. هذا شيء جميل. السيد اللي ما بين قوسين باللي ساكسيس ستوري اللي خاصنا نعاودوهم في المغرب، لانه ولد شاب من حي شعبي وباقي ناس كانوا ساكنين معاه في الحي كيخدموا عنده الان في الشركه اللي اصبحت من بين اكبر الشركات في المغرب. وهذا شيء طبعا كنهنئوا عليه وكنهنئوا كل الناس اللي امنوا بالمشروع وخدموا مع السي بدراوي وطلعوا السميه ديال اوزون باش تولي معروفه. طبعا الان غادي نمروا لمرحله التكريمات. الناس كاملين اللي ساعدوا اوزون باش تقوم بهذا المشروع على راسهم ممثلي مدينه فاس، وغادي نقول السي بدراوي التحق بيا لاجل اعطاء طبعا التذكارات للناس اللي كاينين، والسيده الوزيره حتى هي طبعا اللي غادي يحضروا. دونك pour cette partie commémorative, pour rendre hommage aux personnes qui ont aidé le projet, j'appelle monsieur Bedraoui et madame la ministre afin de remettre les prix aux représentants bien sûr des autorités locales ici. Et nous allons commencer par le représentant de la commune de Fès. Il représente aussi monsieur le Wali, le secrétaire général de la Wilaya, qui est avec nous et qui va recevoir le premier prix. مرحبا بك سيدي et merci beaucoup pour toute l'aide. طبعا الكاتب العام لولاية مدينة فاس التي آمنت بالمشروع واللي في آخر المطاف طبعا تمكنت من تحقيق هذا الهدف، وبأن تثمين وفرز النفايات يصبح الان قائم بذاته، وبان المغرب ما يبقاش يستورد هذه المواد لاجل استعمالها في المصانع باسكو سي ماسير كومبوستيبل اللي يقدروا يستعملوه في المصانع. بالعكس غيكون عنده الكارطون والبلاستيك والدجاج كله ناشف مقاد باش يقدروا يخدموا به. Donc bien sûr le fait d'avoir un centre de tri et de valorisation des déchets permettra au Maroc d'avoir son autosuffisance au niveau des matières et puis de ne plus acheter ces matériaux. Nous allons rendre hommage au préfet de la police qui est présent avec nous. Monsieur le préfet, merci de nous honorer par votre présence. Et je donnerai le micro à Sidi Bedraoui qui doit certainement... J'ai un mot à dire et il faut souligner. في الحقيقة ماشي حيت حاضر معنا السيد الوالي. J'étais à Fès depuis 1999. Toujours, on a vécu des problèmes de sécurité des personnels. Personnels ont commencé le travail, bien sûr, très tôt, le matin, 4h, 5h, bien sûr, toujours la nuit, toujours le personnel exposé aux agressions, les gens les humains. Avec l'arrivée de monsieur le préfet, dernièrement, il y a 2 ans, je pense, ou 3 ans, on n'a plus ce genre de problème. On n'a plus d'agression, on n'a plus... حقيقة كنا كنراسلو والله العظيم بالله كنت دائما رسالات وكنهضر مع المدير. Je parle au directeur régional. Vous faites des écrits à la sécurité, on a besoin de ça, on a besoin. Depuis son arrivée, on a arrêté tout ça. Je vous remercie, monsieur le préfet. Shukran. Donc le préfet de la police de la ville de Fès, monsieur Abdelila Saïd, présent parmi nous. طبعا ولي الامن بمدينه فاس السيد عبد الاله السعيد الذي يتلقى هذا التكريم وهذا الاعتراف بالمجهودات. كتعرفوا بانه لا سيكوريتي او الامن ديال الناس اللي خدامين مهم جدا، خصوصا انهم كيخدموا بالليل 3 4 الصباح، فمهم انه يكون هناك حضور امني ويكون احساس بالامان. شكرا جزيلا لكل رجال الامن. طبعا ديال الاشخاص اللي غيتم التكريم ديالهم واللي كيلعبوا تقريبا نفس الدور، لانهم حتى هما كيساهموا في استتباب الامن وكذلك في اعطاء قيمه للمناطق اللي البوليس كيخدم في مناطق حضاريه، وطبعا الدرك الملكي كيحضر في مناطق غير حضاريه وفي الطرق واللي يخدموا علينا كنشوفهم واقفين لا هما لا البوليس. كنعرف بان الخدمه ديالهم كبيره. لو كوموندون ديال لا جوندارمري سي العربي سمير اللي حاضر اللي حتى هو سيتم التكريم ديالو. عندك ما تقول
عارف انت طيب علاش مدام كولونيل مرحبا بك سي براتيكومون سي سامي داكشي اللي قلتي لانه ملي كان السول لو سونتر on a vécu du problème. C'est vrai, c'est هادو كانوا من الاراضي ديال السلاليه اللي كان عندنا عقد مع وقعت عقد مع وزير الداخليه الكراء ديالهم ديال واحد المده ديال 12 سنه. في الاول ماشي كلشي كيتقبل المشروع وخصوصا الساكنه اللي ما كتعرفش التاثير الايجابي ديال المشروع على المنطقه وتيكونوا بعض الاحتجاجات. هذا هنا كنوه بالدور فعلا اللي كان عند الدرك الملكي لاستباب الامن في ديك الفتره اللي في الحقيقه سايروا ويلزم جيري لي كونفلي سوسيو بكل يعني بكل سلميه بكل باش خرج هذا المشروع هذا الوجود. هذا المركز هذا كذلك يوجد في واحد المنطقه شتي بعيده يعني حتى لا سيكوريتي خصها تكون que ce soit pour les ouvriers, que ce soit pour donc les partenaires d'IANA. Mon colonel, on le remercie bien sûr. On avait des problèmes avec la population. Lorsqu'on voulait la population qui ignorait l'impact, bien sûr, qui sont nouveaux, c'est-à-dire difficile au début. Il fallait leur expliquer, mais en attendant, là, je remercie la gendarmerie pour gérer pacifiquement ces conflits et bien sûr leur contribution dans la réalisation de ce projet et bien sûr la continuité de protéger les équipements entre les installations qui se trouvent un peu éloignées de la ville. On a besoin de leur sécurité, on demande à Madame la Ministre de rendre. Merci mon colonel. شكرا لكم. الان غادي ننتقلوا لتكريم اشقاء جاونا من دوله عربيه عزيزه علينا والعلاقات معها تاريخيه منذ زمن بعيد، تجمعنا لغه واحده ودين واحد وكذلك اهداف واحده لاجل النهوض بالامه العربيه والنهوض بهذه العلاقات. ممثلو الطاقم الاماراتي سالم خلفان يوسف واحمد اللي حاضرين معنا. طبعا أن يتم الاعتماد على شركة مغربية في بلد متطور ومتقدم كالإمارات العربية المتحدة، فهذا دليل على أن العمل اللي كتقوم به أوزون واللي كيديروه المغاربة تبارك الله عليهم في الممشى يحظى باعتراف الآن المسؤولين قبل المواطنين في الكثير من دول العالم. Donc le fait de voir Ozone décrocher des projets au niveau d'un pays aussi prospère que les Émirats Arabes Unis, un pays développé avec tous les moyens, et voir que les Marocains arrivent à se charger d'un projet pareil, ceci prouve que les Marocains ont la reconnaissance des responsables avant les citoyens de plusieurs pays qui croient aux compétences marocaines. Et bien sûr, Madame la Ministre, il faudrait rendre hommage à Madame la Ministre. Moi-même. Voilà. Madame la Ministre qui s'est déplacée de la Côte d'Ivoire et qui arrive. Voilà donc. سيد يوسف باقي الجائزة ديالك عم Voilà donc Monsieur Bedraoui rend hommage à Madame la Ministre et il nous reste bien sûr maintenant les hommages au pays présent. Je sais que Monsieur Bedraoui ça lui fait vraiment plaisir d'avoir des invités qui viennent de beaucoup de pays.